نی شیا ݙے حال چاہ ٻیٹھا کرینیں۔ اے پیسے دا اچار ٻیٹھا بݨیندا۔ او کینجھا ہوندے؟ او جینجھا وی ہوندے، ٻہوں چنڳا ہوندے۔ اچھا، ݙے حال۔ خیر ہے۔ میݙے گھر دو چکر لایا وی؟ تیݙے گھر دو ڳیاں، تیݙا کتا مر ڳئے۔ کتا مر ڳئے میݙا؟ ہاں۔ او کیوں چا تھئے؟ اوئے جیڑھے ویلے گھوڑے موئے ہوئے دا گوشت کھاسی، کتا کیویں بچے؟ میݙا گھوڑا ہی مر ڳئے۔ ہاں، تیݙا گھوڑا وی مر ڳئے۔ او کیوں چا تھئے؟ جیلے اوکوں کشے نہ ملسی، بکھ کے او مر ڳئے۔ بکھ کے گھوڑا ہی مر ڳئے، اڳوں ݙے حال ٻیا۔ ٻیا تیݙی ماء ٻہوں روندی ٻیٹھی۔ او کیوں روندی ٻیٹھی ہے؟ اوئے گندا، جیلے اوندے پتر دا پتر مر ڳئے، او کتھاں صبر کریسی؟ میݙا پتر ہی مر ڳئے۔ ہاں، تیݙا پتر وی مر ڳئے۔ او کیوں چا تھئے؟ اوئے جیلے تے اوندی ماء کائنا ہوئی، او کتھاں بچدے؟ میݙی ذال ہی مر ڳئی ہے۔ تیݙی ذال وی مر ڳئی۔ او کیوں چا تھئے؟ اوئے گندا، جیلے او چھت کوٹھے دی ڈھاسی، ہیٹھوں بندہ کھڑا ہووے، کتھاں بچدے؟ کوٹھا ہی ڈھہ ڳئے۔ ہاں۔ اداڑ میں، میں تاں برباد تھی ڳیا۔ ہک 500 ݙے، میں اچار چوں کھٹدا پئے۔ ہاں، تیکوں ݙیندا 500، چنڳیاں خبراں سݨائے نی میکوں۔ ݙیندا تیکوں 500۔ کاکے، میں تو دودھ پی جاؤں گا۔ او نو! دودھ نہیں پینا، خون پینا ہے۔ خون پی جاؤں گا کیا؟ ابے سالے گونگے، میں نے تساں ݙوہائیں واسطے کیا کجھ نہیں کیتا۔ ملݨ دی ڳالھ ہے، توں ودا بھئی ٻاہر ونڄ۔ اے صحیح نہیں کیتا تیں۔ میں تہاݙے واسطے ٻالیں دے پیمپر چوری چا آندا ہامی۔ اوئے میں تہاݙا ڈھڈ بھرݨ واسطے چوریاں کریندا ہامی۔ اے بھیڑݨ دی ڳالھ ہے، توں کنی کیتی ٻیٹھی۔ اوئے گندا گونگا۔ میں تہاݙا ڈھڈ بھرݨ واسطے، لوک میکوں چائے ودن محلے والے۔ اوئے نشیا، اوئے چورا۔ Oh no!